اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءِ اثاثہانی تفصیلات شنگ کنگ بوتگاں۔ مجموعی وڑا 4 کروڑ 81 لکھ 82 ہزار 580 کلداراں۔ تفصیلات ءِ ردا 80 ہزار کلدار مالیت ءِ 10 تولہ تلہ، 20 ایکڑ کشت کشار ءِ مڈی، شے مالیت 80 لکھ کلدار ءِ، دو بینکاں 2 کروڑ 20 لکھ کلدار موجود ءَ۔ کراچی ءَ 40 لکھ کلدار ءِ مالیت ءِ لوگ اور لوگ ءِ فرنیچر ءِ مالیت کساس 4 لکھ کلدار ءَ۔ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءِ اثاثہانی تفصیلات شنگ کنگ بوتگاں۔ مجموعی وڑا 4 کروڑ 81 لکھ 82 ہزار 580 کلداراں۔ تفصیلات ءِ ردا 80 ہزار کلدار مالیت ءِ 10 تولہ تلہ، 20 ایکڑ کشت کشار ءِ مڈی، شے مالیت 80 لکھ کلدار ءِ، دو بینکاں 2 کروڑ 20 لکھ کلدار موجود ءَ۔ کراچی ءَ 40 لکھ کلدار ءِ مالیت ءِ لوگ اور لوگ ءِ فرنیچر ءِ مالیت کساس 4 لکھ کلدار ءَ۔